پروردگارِ عالمین اس کنچز بھی اکی لیٹی شکر بجانا خدای تی توفیق یت جمعی کس خدوس مز پین نسبان اس آستم کیا نسایا انشاءاللہ تم نے باپت آسن تذکرات کیا ایزی حضرت انسان اس شو یہ دنیا تذکر نہیں ہوں تاکہ یہ پان پان سنبھالو تمو چیزوں نشی یمزن اہل بیت اطہار علیہ السلام حسان باپت چھتا ممانیت کراو اسمس تم چیز انو بجا یمن ہنز اہل بیت علیہ السلامو وسیت نسیت چی کرمز تاکہ انسان اس کمالات حسل کرو یہ سوری دنیا کو لوح لنگر حضرت آدم علیہ السلام سنے خلقت پر تا قیامت استان چو خدای یو ہی برنام ریزی کرمز یہ حضرت انسان اس کمالات حسل کرو پرات زمان اسمز اس انسان تکمیل استان واتو امی بابت آو یہ نماز یہ مروز یہ حج یہ زکاة یہ خمس یہ آمر بالمعروف و نہا عن المنکر یہ تولا یہ تبرا یہ ساری چیز جو حضرت انسان اس آخر کسی دن اتواز کرد انسانی کمالات ہند مرکز تو خدا اس رحمت است مغفرت است نزدیک وادر اگر انسان یمن اہل بیت علیہ السلام ہندن اصول بوت فیری اگر نہ یمن اصولن پیٹھ عمل کری انسان چو عذاب الہی اسمز گرفتار گسان تو خدا سند رحمت نشو رسا رسا دور گسان بلکہ غضب الہی اس چو نزدیک اس امی بابت چو اہل بیت اطہار علیہ السلام یوتی کور مرزا گتائی پیتمی جمعی خود بکس اخر اس پیٹھ کے حضرت امام جعفر صادق علیہ السلام سے زندگی ہوند اخت لوکٹ موکٹ خاک کرم عرض کے از کرو تیس خاک اس ادام دمو کیا ایزی بعضی روایت موجود چی یہ تیرے تسمنز حضرت امام جعفر صادق علیہ السلام سے وفات آخ یو زن یو شب بٹوار اس پندو ہی بعضی روایت ارمز چو پگا پنسی ہی میانی سچواتا شب بومار اگر چی باقی ریتن منز چن کن جائے نقل آمد کرنے امام جعفر صادق علیہ السلام سے وفات یہ تیرے تسمنز ہی میں زد مگر اگر اس دیمہ پندہ ہی میں پیٹھ پنسی ہی مزد یہ منی دون سون دون منز پانوینی اختلاف آیا پندہ ہی میں چاکی ہم پنسی ہی مزد مگر ریا تسمنز چن اختلاف باقی ریا تسمنز چن کن جائے سکر یہ تیرے تسمنز چن پندہ ہی میں پیٹھ تا پنسی ہی مزد یا پندہ شواب نہ تو پنس شواب سجواتا شبی بھوم تمہیں بابت زونوں امسی امام جعفر صادق علیہ السلام سنن اک باب انزنے باب ہاش امام جعفر صادق علیہ السلام سن زندگی ہی درواز آج اک درواز نام سراو باز وچھو کیا شو امام جعفر صادق علیہ السلام ان ات لکش مکش عمری من سانی بابت اس وے حسنہ تلے کم کم نورانی کلام چھت سانی بابت بہی سیتی نسیت قرار دیت میں تاکہ اس حق اتمن نسیتن پر عمل کرے اس حق اتمن نسیتن ہنس ذریعہ خدا اسی رحمت است مغفرت است نزدیک ہوئی گوڑنی چی نصیت فرمون مسل دنیا کمسل ماء البحر یہ میں دنیا ہیچ مثال چھو تسی مثال یہ میں سمندر کی آب چھیچ مثال عجیب چھ روای مسل دنیا دنیا ہیچ مثال یہ سے تو یہ اللہ لنگر بچھان چھو فرمون کمسل ماء البحر چھو سمندر کی آب چھیچ مثال یہ دنیا مولا تات کیا فرق چھ فرمان کل ما شرب من کل اتشان یلی تشن چھ گسان تریش ہوت چھ گسان ات دریا وس پر تریش چھ از داد اتشن امی چھ تریش زیاد زیاد لگا یوں تی جوان چھ تی اس زیاد زیاد تریش لگا حتا یکت لہو یو تانی تشنگی چھ پڑنے جائے آسان سچن منی آسان گمز تمام بگل یہ چھتا ہم کون ٹھیک مانا یہ چھتا ہم اخر داما تریہ چھتا سکران یہ تانی مانا دے وجو امام صادق علیہ السلام کس پوچھن چھ مناسبت دسمس یا دنیا حسنات سمندر کس آبس کیا ایسی سمندر کس آبس چھ ہمیشہ نن مزا سا یو زن تشن چھ آسا اگر یہ نن تریہ چھ ایمیش تشنگی بڑھنی تشنگی چھن کام گزا دنیا حسنی چھ یہ نن مزا کال دوائیں سا بیننا رو پیان تیرے ہاتھ بیننا پاگا دوائیں مگا سنزا
کٲلۍ کٮ۪تھ دَپان وۄنۍ گژھِ ساس ساس ییٚلہِ بَنیو دَپان نہ حظ وۄنۍ گژھِ تِم زٕ ساس حظ زٕ ساس ییٚلہِ بَنے دَپان وۄنۍ گژھِ تِم دَہ ساس حظ دَہ ساس ییٚلہِ بَنے دَپان نہ حظ وۄنۍ گژھِ تِم لَچھ حظ ییٚلہِ وۄنۍ لَچھ تہِ بَنیو دَپان نہ حظ اَمہِ سۭتۍ کیٛاہ دِ وٕنۍ چھِنہ فَلٲے کٲم کَران وۄنۍ گژھِ آسٕنۍ زٕ لَچھ یوٗت یہِ رَژھِ رَژھِ چھِ ہیوٚر ہیوٚر کھَسان تشدیٖگی چھِ بَڑان رَژھِ رَژھِ چھِ تشدیٖگی ہُران گاہے گٲڑۍ گاہے مَکان گاہے زٔمیٖنہٕ پُلاٹ گاہے کَنہِ کُرسی گاہے پینلِنٛگ یہِ چھُ اَکھ اَکھ رَژھِ ہُران تشدیٖگی اِنسان چھُنہٕ سیراب گژھان حتیٰ تُہۍ وٕچھِو آز چھِ الحمدُاللہ مکان سٲری برابر مگر مکانَس دَپان آز لاگَس یہِ اَنُن صُبحَس لاگَس یہِ اَنُن ییٖتِس کالَس حضرت اِزرٲیِل تہِ تیار آسان گوٚمُت پَتہٕ آسان سُہ أمِس دَپان وۄنۍ دَپان وۄنۍ کَرہاو آرام حضرت اِزرٲیِل دَپان وۄتھ وۄنۍ سَپدے کٲم وۄنۍ چھَنہٕ ژےٚ آرام کَرنٕچ ضروٗرت تُہۍ وٕچھِو اِنسان سٕنٛز تشدیٖد اِمام صادق علیہ السلام کِتھ پٲٹھۍ چھُ اَسہِ یہِ یاد دِوان یہِ یہِ دُنیا چھُ مِثلہِ سَمنٛدرُک آب یوٗت اَتھ اِنسان تشنگی یہِ تشنہِ چھُ آب چٮ۪وان تیوٗت چھُس تشنگی زیادٕ زیادٕ گژھان یَوٕ تہِ کوٚرُم عرض اِمام صادق علیہ السلام سٕنٛز کُل زِندگی چھےٚ 65 ؤری 30 ؤرۍ یَن کٔرٕن پنٛنِس مٲلِس اِمام محمد باقر علیہ السلامَس سٕنٛز زِندگی 34 ؤری یَن کٔرٕن بعدَس پنٛنِس بابَس پَتہٕ اِمام زٲے مگر یِمَن 34 ؤرۍ کۭتیاہ مُشکِلات أنِکھ تہٕ کۭتیاہ بابہٕ مُسرٲے حضرت اِمام جعفر صادق علیہ السلام اَتھ زمانَس منٛز اوس منصوٗری دوانگی علیہ اللہ وَنَس یُس زَن بنی عباسیَن ہُنٛد اَکھ بادشاہ اوس یہِ ملعوٗن اوس بَڑیو ظٲلِمو منٛز تقریٖباً اَکثر بنی عباسی ٲسۍ تِمَے ظٲلِم یِمو کوٚر نہٕ کانٛہہ تہِ رحم خانٛدانہِ رِسالَتَس پٮ۪ٹھ اِمام زین العابدیٖنَن کوٚر پنٛنِس زمانَس منٛز دعا دوٚپُن خۄدایا یِم ظٲلِم لاگتَکھ پانہٕ ؤنۍ لٔگۍتَن یِمَن لَڑ اَکھ زمانہ دِتہٕ سانہِ باپَتھ اَسہِ گوٚژھ سالِمیٖن غایِمیٖن أسۍ گٔے صحیح تہٕ سٲلِم در زمانہِ حضرت اِمام جعفر صادق علیہ السلام دیُت نٔتیٖجہِ اَمہِ دُعاوُک اِمام صادق سٕنٛدِس زمانہٕ ییٚمہِ ساتہٕ بنی عباسیو تہٕ بنی اُمیو پانہٕ ؤنۍ لَڑ لٔج کینٛژَن ؤرِیَن آو موقعہٕ حضرت اِمام جعفر صادق علیہ السلامَس ییٖتِس کالَس تعلیٖمی بازار گرم کوٚرُن تٲریٖخ چھُ لیکھان 450,000 طٲلبہِ علم کٔرِن پنٛنِس مکتبَس منٛز جمع پنٛنِس دٲنِش گاہَس منٛز جمع مُختٔلِف علوٗمو سۭتۍ کٔرِن مالامال یِم تہِ وٕنکیٚنَس تُہۍ دُنیاہَس منٛز علم چھُو وٕچھان یِم سٲری چھِ دَرمَحضرِ حضرت اِمام جعفر صادق علیہ السلام لُکو تعلیٖم رٔٹمٕژ تہٕ یِہوٚے گوٚو دُنیاہَس منٛز وٕنکیٚنَس یُس تُہۍ وٕچھان چھُو یُس تہِ علما تُہۍ وٕچھان چھُو اَمیُک تَمامَن ہُنٛد ایٖجاد کَرَن وول چھُ حضرت اِمام جعفر صادق علیہ السلام یہِ چھُنہٕ زیٚیہِ پھِرُن 450,000 طٲلبہِ علم ییٚتہِ آسان پرٛٮ۪تھ علمُک پنٛنہِ پنٛنہِ وٕچھان اوس کٔمِس کۄس صلٲحیت چھِ تَمے مُطابِق اوس تٔمِس علم عطا کَران کیٛازِ توٚتام اوس نہٕ یِتھ پٲٹھۍ یوٗت بازر کَران أزکِس جوانَس اگر وَنو جوان وَلا جُمعہَس یِیِو وَلا حدیٖثہ بوزو وَلا مجلِسہِ اہلِ بیتا چھِ یہِ چھُ یور دَپان تَتھ ژٕ چھُکھ ژھاران وٕنۍ تہِ 1400ٕچ کَتھ یہِ کیٛاہ وَنہِ یہِ وَنہِ اَتہِ اِمام صادق علیہ السلام ژےٚ چھی نہ پَتہ وٕنکیٚنَس چھُ آسمانَس سۭتۍ گاڈٕ کھٮ۪وان بُزِتھ وٕنکیٚنَس حظ کَمپیوٗٹرُک زَمانہٕ ژٕ کیٛاہ وَنان چھُکھ یہِ وَنہِ وَتٮ۪تھ حدیٖث مگر کاش اگر أمِس طٲلبہِ علمَس یہِ معرفت آسہِ ہے یہِ وٕچھ ہے یہِ سورُے علم چھُ درٛامُت آز محضرِ حضرت اِمام جعفر صادق علیہ السلام صلوات حظ سوٗزِو ظٲہِرَن چھُ علمی بَڑٕ اوجَس پٮ۪ٹھ آسمانَس سۭتۍ چھِ دَب کَران وٕنکیٚنَس علم مگر ییٚلہِ عمل چھِ وٕچھان عمل چھِ زیٖروَس پٮ۪ٹھ برونٛہہ کالہِ ٲس علم واریاہ کَم مگر عمل ٲس واریاہ زیادٕ یۄسَے کَتھ ٲسۍ بوزان تٔتھۍ پٮ۪ٹھ ٲسۍ عمل کَران وٕنکیٚنَس چھُ اَکھ گرٛز علمُک مگر ییٚمہِ ساتہٕ عمل چھِ وٕچھان عمل چھَنہٕ کُنے نظرِ گژھان صرف چھُ نۄقتہٕ چیٖنی صرف چھُ اَکھ أکِس اِشکالات صرف چھِ اَکھ أکِس ہمہمی مگر عمل ییٚلہِ وٕچھان کُنہِ چھِنہٕ نظرے گژھان مگر یِمَن عزیٖزَن چھُس عرض کَران رحمت اللہ عالمیٖن صلی اللہ علیہ وآلہ وسلمَن فرمو اَتِبوٗ اولاد علیٰ سلاست حِسالٮ۪ن پنٛنٮ۪ن بَچَن دِیِو ترٛیٚیہِ قٕسمٕکۍ اَدبہٕ سۭتۍ زِندگی یاد ترٛےٚ اَدب دِیوُکھ یاد اُبُر نبیٖکُم صلی اللہ علیہ و اہلِ پیغمبر سٕنٛز زِندگی دِیوُکھ یاد وَہُب اہلِ بیتِہِ اہلِ بیتَن ہِنٛز زِندگی دِیوُکھ یاد و تِلاوَت القرآن قرآنٕچ تعلیٖم دِیوُکھ یاد یہِ چھُ پرٛٮ۪تھ أکِس مٲلِس ماجہِ فرض بَنان کہِ پنٛنٮ۪ن بَچَن صحیح تربیت کَرٕنۍ
صحیح علم یاد دل، سیرت پیغمبر یاد دل صلی اللہ علیہ وسلم، سیرت اہل بیت اطہار علیہ السلام. تو وہی فرمو حضرت امام جعفر صادق علیہ السلام یس یہ علم بیت چھو علم با چھو یہ چھو اٹھوان حرفن پر اٹھوان حرفن پر چھو مشتمل فرمون یم ساتھ میون آخری فرزن نیم یس زن پردے غیب سمجھ یہ بسید برکت ایسی دنیا سمجھ روان تو دوان چھو یسناو چھو بخیت اللہ امام زمان علیہ سلوات اللہ سید برکتی کوئینات چھ روان تو دوان پکان سانی اکید مجب اگر اکیس لحظہ سی امامی تھوتن سوری کوئینات گیسے درکم بر نروز آسمان کنی نروز زمین کنی نروز مہتاب کنی نروز اختاب کنی سوری گیسے درکم بر امیس وجودی نازنین حضرت زہرہ سید امیس لول و گبر سید برکت چھ کوئینات خداوند کریم جاری تی ساری تھمیت ونچی کائنات روان دو دوان اختاب چو خسان زون چلو سان زون چو خسان اختاب چلو سان دو چی یوان رات چی کسان رات چی نیران تو دو چی یوان چو سر ببرکتی بقیت اللہ امام زمان علیہ السلام سن فرمون یم سات امیس پرودگار عالمین اجازت دی ظهور کرنو تیشن پتا کوئی تیس کالش چی امیس پردے گئی بسن مثلا گوڑنو یزن پردس منز اوس مگر تم سات اس تو تی مومنین وشان سوز دو سات تن ودین یت اس ونان چ غیبت سگرا لکڑ غیبت عام لوکن اوس ملاقات میلا ولی خاص لوکن اوس امام زمان علیہ السلام سے ملاقات میلا یوس دو سات تن ود یت اوس بنی ابوسین ٹارگٹ اس دیمون امس امام زند روز لکی یا سا مارو یہ نہ سکیس کیا پیغمبران اس بشارت دس مز اخر آخری میون جانشینا ایسی ہم نام میون یزن یا دنیا اس عدلت انصاف سیتن بری یزن ظلمت جور سیتن ایسی آمد پور بو ظالم اس چا ہمیش نحت آسان امیس عادل امام سن تو امیشون نحت امام ایسی گرن مز آسان مگر کوتا ظلم ستم کرو کوتا والا زنجیر کرے اگر چکم خاموش دیو ایسی آسان مگر ظالم اس توت ترات آسان یما کریم کیا تمی موجود اس نظر بدا سا حضر امام جعفر صادق علیہ السلام دو سلام سبتے فرمو امام جعفر صادق علیہ السلام یتھی میونی فرض نیر تم سات آسی علی فستی بے کس نیس فستانی آسی گومت علی مش ترکی تکر من دو اس فرمو علی فست آسی مکمل تفسیر گومت بے اس کن آسان لمان بے کس تری مس سوری مسی سس پوچ مسی سس آسی علمی ترکی این چون علی پس دی تکمیل گو بود تفسیر جزن مگن است جوان سنجن اونا آسمان سن گاڑ کھوان بزید کاشی میان در محضر امام جعفر صادق علیہ السلام کاشی میان در محضر امیر المومنین علی ابن ابی طالب پت کرہن نحج البلاغ اسم تعالی تم پت کرہن زندگی امام جعفر صادق علیہ السلام پت مشکن کتت شیم علم درامت کمن کام امام چھ خدای نے اسے عطا کر بکت مذہب سیتن چھ جواب است بکو میون امام کو چھ فخر سان سر تھتل دبی تائنا چھن پتا میون امام کو چھ تائنا چھن پتا علم الاولین والآخرین چھ سان نیمن اہل بیت خدای نے عطا کر تو چھ وایم کستانت حرف چھ چان تو چھ اتے وان تو چھ دما اس چھ کم تان امام صادق فرمان بے کس نسب اس تری مس اس تے اس تے مجھے تفسیر گو دی مزاد میں ون فرض نے یل سنیری او توہن حرف روزی پانی تفسیر کرو اللہ اللهم صل علی محمد اے بچو تم سات کو زمان اس علم یم سات او توہن حرف پان امام زمان علیہ السلام تفسیر روزی کرو تو تان اس نے بے اس تے مجھے تفسیر ہوت مت تایب کن کن جوانن چن فکر اتر آلا نازی ات ات کو تز گسن کاش اگر انسانی کمالات سپن حاصل گسن چون علم چون ترقی سوی علم چ انسان امی بابت چن اس می انی گوت چ اندر امی انی گڈی گس مز گس بنیا مگر متاسف ہاں ازی پرن ول چ ات انی گڈی سی مز گرفتار گسن یوتیم زیاد زیاد سبق ان پران تو زیاد زیاد انی گڈی سی کبرس مت گرفتاری بلا گسن نچ علم انسانیت ہشنام علم چ انسانس تواضع ہشنام علم چ انسانس اخلاق ہشنام علم چ انسانس مایت محبت ہشنام علم چ نہ تکبر ہشنام علم چ انسانس بغض تکیر ہشنام
Elim çünkü insanı zulmü de sitem hiç nam. Böyle mi de sivar. Eğer biz bu çoğu ülkeniz pancı camiasımız. Akseriyetçi takabırısımız giriftar. Akseriyetçi zulmü sitemizimiz giriftar. Akseriyetçi fakir fakir uşimiz giriftar. Nakçı elimiz yuh derim insanı saçtı. Yuh derim insanı saçtı. Hatta eğer mödi misal izdimi. Tabii bu çoğu misalı. Bağısımız suç kulça asan. Yani mevçü divan hem çallayınca şey bon kurmasan. Kuni mevdar kulis biçim tutayı biçim şahak şi kaza yok. Belki timlayınca çasan bon kurnamayız. Tim çasan penni. Temi mevki ki bağırsı tem yut insanız elim kusur uzun. İnsaniyeti bağpattiyiz şi temizmiz narmiyva. Tüvut şi temizmiz tavazu. Tüvut şi temizmiz insaniyeti kamalı hasil kasa. Mekan patiyeli ispanyas bağınız nazri insaniyet rao. Zahrat için nasa böyle tüçüz galen fokara ha mebagel için dünyası var. Fakat koyu elim işi icabı akbar. İşi biz Kuda isini rahmetin işi duğur karo. Mekar su yod elim şunu duğur karo. Yüzden sireti Muhammed Resulullah sallallahu aleyhi ve sellem sirayet hasil kur. Yem sirayet hasil kur mu di Mami Cafer-i Sadik aleyhisselam sun mezhab. Yem tasinin akvalen pet ab. Demen nurani kalamın petaşen amel kırmı suyu insan şu kamalat hasil kar. Hala Cafer şu İmam-ı Cafer-i Sadık aleyhisselamız nav şus Cafer lakab şus Sadık kunyet şus Abu Abdullah aleyhisselam ve selam. Yavuti kurum arız Cafer'u manacı yani grazmın derya pakun kol. Çünkü bir hiç tasmaz ekis kolye nam Cafer. Fermanın dünyası mı şu? Emin münasibat amut imamı Cafer Sadık aleyhisselamız Cafer nam. Ki azı şu su samandara yedik insanız elmiş teşniği işe gatsan. Suçu darma Hazreti Hazreti İmam-ı Cafer'e Sadık teşniği bana ayda şu panni elmiş teşniği dur. Salvata suçu var. İmam-ı Cafer-i Sadık aleyhisselam ve selam Fermamaniyet hadisinin La iman limen la Haya leh Ders eki şunu iman eyyes insanısına haya aysız bu zarifesin haya aysız Macun haya aysız Mölüsün haya aysız bu zarifesin haya aysız Ustadsın haya aysız Ve bu cüvezik cevan Ya haya çür Red film Hayı hukçun az tasavvur Hatta meçü yad Esi es lakti var ya. Patay sen buzarak ne ara? Diman dohan östen it poeten boot mi kenes? Diman dohan es aksar kırar var ya. Ki es lakten gobren tayri ni fikirek avur ki avur. Natma es mi diye poer natçan kati di maklo ey di mes açi kharban as. Thodu as asan şines mes diye es laga. Tat es pe var raz kare patay si var. Eki es lakti es vana kırar. Ama bir es vana kırar bu. Patos Yutu thani oz gasa yeni buzurg osena agar kunjay sad ki pet jawan asan kangri as pawan oz daban es khoj hadrav ya par aslan sawab ichun kam oz kunjay thahran kochas ladka as ya ladki as dab es laga aksar es dazan pet es tamon dor gorbat palo es asan kam kang es asan tap kangri oz khal kas yeni bod moj waje temis asan kang aksar es kang asan Gangi yoysa Allahumma salam huwaj hawar ve nashr. Alhamdulillah az aşkın sakatı. Aşkın rata is bedim price for cigarette huwaj derior kanik inches lines ya yana da bu şey bas bana şey. Yeni bir hayo yun adı gas. Yeni insaniyet tamam gas. Yeni tarbiyatu intiha bi tarbiyatu intiha vata. Bat yuhay manzar peş. Tabi imzanu mikenes vakat gas. Tabi şu Rahmetallil alemin sallallahu aleyhi ve aleyhi ve sellem. Es-sair ne? Vizi nesiyet karan. Ferman. Kullahum ra'in ve kullahum mesul. Pratik işe zimdari penni penni garic penni penni khanı vadic. Penniz bacas uçu. Pennin kurin uçu. Aya yukur kaçı ciyerta asa. Yı bacı kaçı ciyerta asa. İşe mazidimiz hazır kasan. İşe namazimiz. İma namazimiz pahaluti karan. İma şu kınziz haramız da hirsiz patası. Ve bu çoğu aksar yemzenu mükennes. Manşiyatın mızgı giriftar. Aksar insan şu şerman gasa. Kabar yavuti maizim arız korumdu. Vatır aksabın. Buzara veri hemeş. Yemen kamiyen burhum rasa.
Otra zahabtı brum bulovun iclas tamam sünni ulema yibzan bir bar kışirimiz sünni fek bucu bir bar fakiş hatta bandi pore pet isam yiman zan pir tarik aç vana tim tanet yibzan irfanik bir bar olim sünni baraderi mas tim tanet is ad sabun bulay sirem ami bafat yuzan mekenes manşiyat gay sünni camiyas mas ziyad ziyad Kuvvet muval kuvvetin sınan kata kaç kere parçat avan din şeran tal, zaman şu mağazan mağara neyin var nasıl? Çal güzlü mü tuğni tani ki muval ne çu mağari mağazı? Sırf rabiyos dayos sağ sabab kese meşil, ha nashi banan kins kayışık ne mi konsi tam tabi çok kota. Ya yuhay muval kuvvet kari kaç padde bi nazem izdiyu sahi saza hatta bad bakta cepane muadır. Her nasıl at kari vas tahkik tabi çok kota tu bu zaman. Pane manan, pane ek pat daban, nahaz at kariyo tahki. Ya uçuk kodat vod zaman. Ya yemda tu ev şan şu. Az odra pet jahil masmas kasa uloye vod. Kas gay nabud. Ya taz javan hata rati ko akva ka. Asiyet thi ham saye gey mas. Javanan, zahar kyo. Zakir tu. İnsan ki şarap gaz. Hasan tu ki jo andaz. Yuh kodat vod ki iman kya se al chal. Yuh tarbiyat kya se gay khatam. Tırıf pastırı var cevabını ise, müşkülü ne kadar sadece yiyeceğiz. Meçhul basa kadar sadece yiyeceğiz. Zahar ki, vav poğun sözü khandanız, bacan poğun vav. Tüt turuslu bazı vaktiniz fikri bakar kar. Değil ki kutat bu canı. Eğer ne pannin mali macı, pannin bacan vatı, nim hala açı doktu da var. Paddüt yuvvi, buzarın olma halt edet, atper sakit zuvar, pratijayı, Kiriu panen muris maju mutahrik kiriu alhamdulillah ikut panen ukianas. Asal mahdi sabtu uswana imzana. Bulai mite siapa intizamia yusan. Shiman hinte. Shukriya ada karan. Tu achi ukianas intizam. Bule timan tipai si harakat asmaju. Olumuri yait karan yeli olama. Timan siten ham kiri karan atma amalasmaju. Manshiyatik nabud karan asmaju. Mali achu. Prat ekis karun ak ekis atwas dun. Adi hekau atmas kamyab. When that but has yar chali mamdur bachi miwan bachi ma shat sansas bala emis chine me gasa jan has go mish basa ni go jo paga as miwan bachi de gari kada as chuan bachi paga as yu chu prate kis chu fa tabai farmayo tot nabi sallallahu alaihi wa alihi wasallam sahabi is bihet roh kana farmono to chu as safra kormuz za nayun safar arz kor ki ya rasulullah sallallahu alaihi wasallam asas chu nayun safar kormuz acha Dünya mazbağın samandar astoyu boyutu atına ayımız, toşu daha ne para atına ayımız, ahnet, cinam, pat ki has, dünya patru, tohi daha mız, tuğ ek, tur tuğun, şirapış tuğun, şirak tuğun, tabar tuğun, logun penni cayi atına ayız zade kar, toşu uçan, toşu vasıtı mana ne, çıkıyorsun ki karım, eğer toyu boyunu sizi de ben başa tuğun cayi karım, meşhur panin cayi niye ki tuğun. پنی جائے کرا تو یہ کہہ رہے ہو پنی جائے رہا اگر تو یہ دبیار ٹھیک چھو پنی جائے اس میں ایسی کیا سان جائے گو نہیں ہے مگر یہ لیاز زیادہ کیسے ہم سمندر اس بس آب کھائستا نائے مز یہ ماں پائی علی محمد سی ہوتی کہہ رہے دعوی ناو یہ ناو کیسے سری فیڈ یہ دیس پیغمبرن مثال سان سمجھان باب یہ نا ان پتی جان ہے اس فکر تا ہے تو بچو کتو اچھو ٹوٹ نبی صلی اللہ علیہ سانے بابت Mesela bunu agar to emis atas taf kırıyor, yı zad karnını şu bacayı bunu yı nav, to yı sori dağı yına var gizim nav. Farmağın yı tayıp öten yeli kuni mahal asmaz, yeli kuni gam asmaz, yeli kuni gar asmaz. Yut demar yahan, manşiyat iç bu adı gizim, etet gizim onun şu Ali Muhammed. De bize agar Ali Muhammed'un bacayız, baga hasim yuvan bacayız. Agar to yı sori akı kısıydın. Atavaz kırıyor, emis badbaktas, emis saati ilaç kırıyor. امی سات امی گناہ نہیں شروع کیو بلکہ یہ پھر سرسی محل سے پھر سرسی علاقہ اگر اتھی یہ باندھ گو سری لذپن نا پیس پٹھ نہ پھل جائے ہا کو یہ ہے سنا دوں تا دوت سی نہ دوں سو دو دی گس نا اگر امی اس نای ولس اتھی اس اتراٹو اس دمو نہ امی زاد کرنا نای اس سری لبو نہ جا اگر میں اس تو پلاس چھ پانی جائے ام تے بسا تو جائے کرا تو دبا آسان جائے نہ کارت پانی جائے مگر یہ پانی جاہد آب کھائیسی کر سار نہیں اس نابو یہ تھی پیٹن اگر اس گناہی کبیرہ وچھو پانی سمحل اسمز اگر میں اس سوری آکے کس مدد یوری کرو بدونی
زیاد آسی تکل آسی ظلم ستم آسی اکھ کس کبیر سن مگر اتہ چھ سارنی پانوانی اتواس کرن امی گناہ نش نجات حاصل کر یہوئی پیغام چھ ونکس پرت جائے پتہ فرمو یمو بزرگ علماء ات جلسس منز وتر فرمو آز برونہ ژور وری اس پنژہ ساس دتمت ہیلتھن یعنی ہسپتال والیو اسہ نش رپورٹ ژور یم ژور وری برونہ پنژہ ساس جوان کور تہ جوان لڑکس چھ ونکس منش یادس منز گرفتار یو دوبک یو دتک رپورٹ تازہ رپورٹ دہ لچ جوان تہ کور لڑکس چھ ونکس ایک منش یادس منز گرفتار دیکھ ون دس یہ چھ نہ پرت اکس اس فریز بن تھی دپ نہ علی محمد نیچو یہ غلام محمد نیچو میون نیچو ماش چون نیچو تہ گھس مغاس منز گرفتار اگر نس امہ باپت تھود وتک قیام کر تب چھ پرت اکس مالس ماج ذمہ داری پنن کور وچو وہ دپ تہ وہ کچھ انی نش آج سرینجن من آج چھ ضروری دام چم کی آج سرینجن انجیکشن کرو الحمد للہ اتھی بہت حتہ یہ مقبر اس یہ قبر سانہ باپت آس عبرت گاہ تبھی اس مستحب کم سے کم ہفتس من اکہ لٹ گھن قبرستان اخ نظر اتر دپ خدایا مے پگہ یت قبر مز وس بہ گھس نس ظلمس تو ستمس روا دور روز مے پگہ ٹھے بروہ کن جواب د حضرت آیت اللہ گل پیغانی رضوان اللہ تعالیٰ علیہ سو اس بڑے فقہا مزید زن حضرت امام خمینی رضوان اللہ تعالیٰ اس جناز یہ اس پرد دنیا ران مقبر اچھو قومس مز حضرت محسوم اس بروح کہنے تا چھو نا شیخین تا چھو مقبر اس تا چھو اصحابی امام رضا علیہ السلام دی دفن تا چھو بڑی بڑی اولیاء خدا دفن بڑی بڑی مراجع دفن حضرت امام جعفر صادق علیہ السلام سن کی صحابی امام رضا سن کی صحابی چھو تا مز دفن پتہ اس نیران صبح پتہ اس کر سلامہ پتہ اس نیران واپس پہ وندس من سخت ترین سردی ایرانس من پہ صبح کی وقت اصا انسان باسا پاس گو رہے پتہ آس اکہ طالب علم آبا ثہ زیادہ سل نیران پن ہفتس من اکہ لٹہ نیران ون چھو تھی پیری تپر ہمت تھی یا سردی طوفانس من شیخ ہند تین گسان ات قبرستان یاد نہ تہ پتہ بہ کیا گھن یتھے بہ صبح گسان شام تانچ سرسی بدنس لرز خدایا بہ گھس گنہس من گرفتار بلحہ گھن توے ات پرت صبح گسان بہ گناہ نش پن پان بچا یہ گو مرج مگر اس گسان ہفتس من اکہ لٹہ رٹ عبرت مگر ون چمن ہن قبر من قبر وسیت گمس تمن قبر من آز منشیات بوتل رٹان سن جوان تمن قبر من گھان تھی وی زن عبرت گاہ اس تمن قبر من آز منشیات بوتل ہند ڈیر رٹان یہ جامع کر گھہ بالغ یت جامع کر زندگی ہند اصول رٹن اہل بیت علیہ السلام نش اس کر گسو اہل بیت علیہ السلام ہند دامن رٹ ستن یہ زن خدا سس رحمت مغفرت نزدیک ہمو سائی کرو پرت اکھا کر پن پن حال ذمہ داری پن یہ زن پنس گرس من ذمہ داری ات ذمہ داری پہ روز عمل کران ان شاء اللہ خدا فلو پروردگار کرو مشکل آسان بسم اللہ الرحمن الرحیم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد اللهم صل على محمد Allah
بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا ونبينا وشفيع ذنوبنا أبي القاسم محمد اللهم صل على محمد وآل محمد وصلي على أمير المؤمنين علي بن أبي طالب إمام المؤمنين ووارث المرسلين وحجة رب العالمين وصلي على فاطمة الزهراء سيدة نساء العالمين وصلی علی حسن ابن علی امام المؤمنین وبارث المرسلین وحجت رب العالمین وصلی علی ابن حسین ابن علی امام المؤمنین وبارث المرسلین وحجت رب العالمین وصلی علی ابن حسین امام المؤمنین وبارث المرسلین وحجت رب العالمین وصلی علی محمد ابن علی امام المؤمنین وبارث المرسلین وحجت رب العالمین وصلی علی موسی ابن جعفر امام المؤمنین وبارث المرسلین وحجت رب العالمین وصلی علی ابن موسی امام المؤمنین وبارث المرسلین وحجت رب العالمین وصلی علی محمد ابن علی امام المؤمنین وبارث المرسلین وحجت رب العالمین وصلی علی ابن محمد امام المؤمنین وبارث المرسلین وحجت رب العالمین وصلی علی حسن ابن علی امام المؤمنین وبارث المرسلین وحجت رب العالمین وصلی علی قائم الحجت ابن الحسن امام المؤمنین وبارث المرسلین وحجت رب العالمین اللهم صل علی محمد وآل محمد اوصیکم بتقوى الله میانے عزیز و میانے بزرگو بی اکلٹ صبح پنس پانس نصیحت کران تش سو عرض کران تقوا پرہیزگاری کریو پانس مز پود گناہ نش روزو پتھ کھائے سو گناہ کبیر آس یا گناہ صغیر آس پنن پان بچاو تمو گناہ نش یمو گناہ سیتن اس گرفتار چھ گمت یمو سیتن رحمت خدا نش انسان چھ دور گسان تمو گناہ نش بچاو ہم پنن پان ہم گرک بس یت پٹن قران مجید اس سارن چھ آلو دیوان مولس ماجی یمس تہ ذمہ داری چھ کھایس گام زیٹ چھ کھایس محلک زیٹ چھ کھایس قبیلک زیٹ چھ کھایس گرس منز خاندار چھ یا خانداری چھ قران مجید چھ اس سارن آلو دیوان یا ایھا الذین آمنو کو انفسکم واہلیکم النار اے ایمان انن والو پنن پان تہ بچیو پنن گرک بس تہ بچیو دو نار جہنم وقودہ الناس والحجارہ کمی نار نش یس نار یم نار زم کنیت انسان چھ تمی نار نش بچیو پنن پان تہ پنن گرک بس امام صادق علیہ السلام صاحب جب بزرگ آدرس یا رسول اللہ بکت اس پٹھ ہک پنن پان تہ پنن گرک بس امی جہنم کے نار نش بچیو فرمونس اگر سانین اصولن پٹھ عمل کرک ژے ہک پنن پان بچت یا رسول اللہ صاحب مے حض کر وے عمل مگر بچن کے نس تو چک بچے تے خاندان تے شی امر بالمعروف و نہا عن المنکر کر تمن چی نیک کامن ہز یا دہی دی تم چی نیک کامن کن بلاوے بد کامی ون شروع کاوے اگر سی کم انجام دی گویا کی سبا چے تے جہنم کی نار گو پرت ایک اس مولس ماج پرت ایک اس گھر کس خاندار اس پرت ایک اس مال زٹس پرت اکس گام زٹس چھ پنن پنن حال ذمہ داری امر بالمعروف و نہا عن المنکر نیک کامین کن دعوت دنش فکر دین تمن بد کامین نش رکاو بزرگوار اس فرمان یہ تچ کیا تھا آستان اس نو بناو تم بابت پز پرت اکس انسانس پنن طریقے یمس خدا خوب آسی یمس صلاحیت طاقت آسی تت روزن تمن مدد کران انشاءاللہ سر آستان عالیہ کے مس بزرگوار سن آستان چھ یمو بزرگوار چھ واریہ خدمت آسان کر مس پت چھ یمن بیابان مزام یمو آس سانن مالن کلمہ یاد دت بو یم کی ذریعہ اس وکنس مسلمان چھ کلمہ گو چھ یمو چھ آسا اک زندگی یا تم تہ آسا کن شہر کے آمد یمن بیابان مز یمن بٹھن پیٹ تبلیغ کرن باپت بو کوتا وظیفہ شرعی چھ اگر رب ساسی ساسی پندائے پندائے شیت انسان دی یہ کزن دائے سیرو دائیو گاڑی سے تھکیو تیوت گھس دلے کوشش کرزیو پریت اک حق کرزیو سائے کم زیادہ شریک روزیو یہ کان دپت ویک تھوپ فلانے مے کیا کم سے کم تھی روزیو شریک ممکن تہندین مالن آس حق تمن مالن حق تہ پہ گو امس بزرگوار سن حق آس سارے انسان
سانین مالین ماجن اس پیٹھ سانین بچن پیٹھ یوت یہ یمو زن یمن کلمس امہ سات یاری کر یہ قرآن صدر یاد یہ احکام دتک یاد نماز دتک یاد اگر پت یمو مالو اس دت یاد تمو مالو دت دینن پنین بچن یاد یہ سلسلہ پکان یہ قیامت استانی ہوں حق آسا توی فرمو مولای متقیان امیر المومنین علی ابن ابی طالب علیہ السلام من علمنی حرفا فقد صیرنی عبدا اگر میں کہاں اخ علی فشرائی تم بنوز با قیامت استعبان غلام امیر المومنین از مجھے ہجنامی ضرور یہ چھے ایس عدب ہجنا اگر میں اخ علی کہاں ہجنائی تم بنوز با قیامت استعبان غلام امیر المومنین سو امام توی چونان بچوس پیغمبر سیدے غلام و مذہب غلام کچھ جائے کرن فقر امیران مومنین بچس جانشین پیغمبر دون بچس پیغمبر سے غلام و مذاق غلام کہ آج تربیت چھم تیم کرمس علم چھم یاد دیت لیکن ہم انداز مگر اس کی ستاری بل مس اگر علم دی یاد دیو دما پاتی علی شور پہمت کھسا دما جاہل اس کا چھ پتہ ابھی نے پان سے علی بیات اس سوچ ابھی جاہل اند دی سے علی بی یاد ابھی جاہل نے شروع کی دما چاہنے نظر مس چھ منی جاہل مگر سے حق ہے سن یہ حق نہ کرو یم سات دپانو زی پر علی زبر اب بیا زبر با پر علی زیر بی زیر بی پر علی پیشو بی پیش بو تو یہ روز گوی جاہل کیسا سے پر ز سور حرب زیاد با ہم ها یہ جاہل کیسا ہے اس کا چ سور ہے متقا ہم اس کا چ تگا نماز پر کیسا سے شی و سور حرب پر زیاد با یا سی تہا سے چو ام اس سے چھن تگا تو کہ کوتت و جامع اگر یہ من فکر ترہ امس استاد سن حق و تاچ یمو استاد و اسی تعلیم یاد امام جعفر صادق علیہ السلام سورن ساڑن سورن ساسن طالب علم جتن سبق یاد پت دپنا یہ وات نہ یو لکن یہ کریو لکن ما نشر تاکہ امن شکن لوک استفادہ حاصل امام جعفر صادق علیہ السلام سے حد قد زیادہ حدیث علیہ وقت نماز جتن واتو امام صادق علیہ السلام فرمو ما تثبت تكون السلام یل تہ کانہ کام آسا کرا سو اسی بڑ دقت اسی تتھ وز کرا اجل اسی جلد بوسی اسی یس تہ کام آسا کرا بڑ سمجھت مشور کرت اسی کرا کام سوئی کام چھ پائیدار روزا تتھ کام چھن حضرت انسان پتہ پریشان گسان کہ پتہ چھس نہ پشیمانی پیوان تو اگر انسان دقت کرے پورو پٹھ یا سی کامہ مز دان دی جلد بازی کر وما اجلا تکون الندامہ اگر وہ جلد بازی کرن کن کامہ مز کان قدم تلن جلد بازی مز فرماما اوک پت پشیمان گسا دپان جلدی حس کر مے پز ہی یہ کرو کیا سو چا نہ اسا کرمس پت پشیمان گسا اگر نہ تو گڈ سمجھ گڈ بہی مصلحت کر دون بجائے چورن دہن مسلحت کر وچ جان کیا گس یم سن جان حس فائدہ وات یم سن جان حس ضرر وات نا پچ سوری آسا مطمئن دم الحمدللہ یس حس میں قدم تو اگر زدو سیری تہ لو مگر سوری برادری آئی سارنی ہت مشور سوری چھ الحمدللہ اتفاق کرا کنس کرن مخالفت اگر وہ کنس جلد بازی چھ نا کران پچ مخالفت گسا پچ پشے منی دبا غلط ہس گو فلاں دی گو ناراض فلاں دی گو ناراض فلاں دی گو ناراض میں ہس پے ہے مگر گو پچ یہ پچ دا مگر وقت چھ اسا تو چھ امام صادق علیہ السلام یست کو کران اس تات مس گسی مشورہ کرو تات مس گسی دقت کرے پات کس پش اگر وہ جلدی کر سن جی اتو چھ پشے منی و من الابتداء بعملنا غیر وقت بی اسی سو عمل کران یزن وقت اس پٹ شو بھی نہ سو عمل ازن کران یزن وقت نہ برائس یعنی اگر وقت نبر سے عمل کرو تک چھو نتیجے مگر اگر وقت اس پر کہاں عمل کرک یہ میں نتیجے چھو نیارا آز برو مثلا وہ دو یا ترو دو ریت برو وہ یہ انسان بیوال وہ انشاءاللہ تو اتنی نیاری پاگا نتیجے اگر میں آز پاتے ریت بائی بیوال ایک وہ سا تھال کرے نا سا جرکت گو وقت اس پر اگر انسان وقت پاتیا کانچو سو بیوال انسان زمین اس طرح واتا اب چھو تمیق نتیجے نیارا فرماوا کان بلو بی فی غیره بیس جائے فرماوا وکیا چھ حضرت انسان جلد بوزی کرا حضرت انسان چھو اجلس تعجیل جلد بوزی مز آمد بنام سو چھو وجہ کہ حضرت انسان چھو کیا اسی قرآن فرماوا وکان الانسان اجولا یلی خدا و دکریم من یہ حضرت انسان سن بدن بنو پت سوزن سو روح یتی روح انیوس پچھنتا واتا حضرت انسان کو تھوز بجر امیس باشن زہریا وہ تھوز بہوئے
وني اوس گڈن تان زو وات پٹی تان امي چو تھوت وات پوری دب لوگ صاحب پت کلا خدا زنا دا وني جي جي پٹن دا خورن تان وات رے چو بس پریشانی چ چو گو تھوت وي ني شو باسا بو گو کتا رس نا بس شو وات امي چن بگير درا تاوي قران مي زو وكان الانسان او جولا کو دا چی جلد بازی از انسان يون چا سان اس کی اکر جو دبن نا بوئی کر تماماً پر پات چ پشی مني تولا فرما مگر کیسن جائن چھ امام صادق علیہ السلام و سلام استثناء کرام فرماوان یمن جائن گسی جلد بوزی کرے کیا رسول خدا صلی اللہ علیہ وسلم فرمو ان اللہ یحب الخیر ما یعجلو یلی نیہ کام آسی واسا اتمز گسی جلد بوزی کرے نیہ کام از گسی قطن تحقیر کرو وپرز با زنانی زنان دیما مشور وپرز با بوز یچ نیہ کام اتکا چھ مشور پرزو یچ اکل دی بنا یچ نیہ کام یچ شرات دی بنا یچ نیہ کام یہ بزرگ تہ ونان نیک کام اتم چھ بیس آسان مشورہ پرسن ضرورت یس تہ نیک کام آس کیا ساری انسان فطرت نیک کام دوس تھا حتی ییم سات انسان یسان نیک کام کریں امام صادق علیہ السلام فرمان ستت شیطان چھ دچن کوور آس ہو یہ نہ کر ہو یہ نہ کر ہو گئی وا گس ہو فقیرہ گس ہو یہ ہا گسی ستت شیطان چھ اوز دور آسان توید قران مجید ان اعلی و صالح الا مغفرت من ربکم یعنی نیک کامی اس اصل ات جلد بازی کران نیک کامی چ استثناء کردن جناب رسول خدا صلی الله خدای انت کو تعیین تو من سات نیک کام اس واسا یوز جلدی کران کی از ممکن چ زنان ما ی شیطان لاگ ممکن چ نشوی ما ی شیطان لاگ ممکن چ مولا ما ی شیطان لاگ ممکن چ همسایه ما ی شیطان لاگ ما ماتر سے کوتیا نکس گام سے ند چیٹ چکس پریشانی چ یا بان مې دې کوس پریشانی زران دې اتسې لوکا گام منځ راکات سې نو په دا به په ان زاسې زور شي به اتکه کوي یاري پایسې دې کوم اچن زنانی مشور کر اچن بویس مشور کر کیاج قران مجید چی سوان وصاری الا مکر دې ربک پنس پروردگار عالم سکون کړو نیه کامل ما جلدی تا خدای سنس مغفرت ز رحمت اس نزدیک شو بس خلاص کروایا فرماوا اخ یم ساعت کا مران یہ دفن کرنس مز یہ جلدی کر ات گس پرار ون رات اد رات کرون دوہ کرون دفن ممکن چھ اگر تو یہ رات یا دوہس پرو ممکن چھ ام سیدس بدنس مز گسن تم اے بود ام سیدن پتا خانانس قیامت استان چھ ام پام وز چھ کوتا چھ پیغام میرے خدا سے حساس دل مام فرماوان ہتا تو چھ چھان واری تم مریض چھ مگنس تم مرض چھ ظاہر گسن اصل ترے لٹ پیوان یا سی کفر بدلاو نیو تان تمس قبر تان چوا ترے لٹ چھ گاہی پیوان سوری لٹ چھالون تی گاہی پیوان پت سٹ اس نجس کفر اس من مکھ بون دفر تبے شر رحمت للعالمین فرما یود تود گچ دفن کرن اس جلدی کر حالا کوئی ساتھ ہے کہ استثناء ہے ہے کہ مثلا نا اے بو چھن کہ تی ممکن یا ام سمن ام سیدن کبیر چواریا بوڑ مثلا مگر تم ساتھ آس امس خدا نہ خواست عیب ظاہر گسن آس سہ سنز یم زن عیب گسان نہ حض عیب نس گسن یا بدنس بوی اطہر نس بوی بدنس وتن یا مثلا جناز نس حض گسن لکس دہ ساس امس شریک تمہ سات اگر تھور تہ زہ گنٹہ ترے گنٹہ تت چھ مشکل کہ اگر پتہ راتس پی روزن مگر تت گسن تیت بس عیب خاص یم زن باقی ملکن من آسان کہ مشتیت چھ ونان دون دون تیز مگر تت چھ آسان تیتھی وسائل یت امس سیدس بدنس بوی اطہر بوی بد وی ہاں لوک ہسا گسن جمع شہروں پہ اگر تیوت آس سہ استثناء نت چھ آمت کلی حکم تعجیل گسی جلد بازی گسی کرن کت مز یعنی انسان یم سات مران آس ات مز گسی جلد بازی کرن دویم یم سات کنس ہند قرض ایسی آس یہ قرض ادا کرنس مز تی ایسی جلد بازی کران ممکن چھ ژمود پتہ خدا تہ بخشی نہ یم پونس اگر اکوئی روپے تہ ایسی لکنس یہ کر پان پانے ادا کیازی یہ ترائی پگہ پروردگار عالم یم سد کھمت سہ کری پگہ قیام دہ گیری بانس تھا سہ گسی سوال ہے مے ترو تس یل دبی بہ کہ تروت یل یوتان مے سی حساب خدا سہ دبی یہ بخشی بہ بخشی یہ بخشی نہ حتا پیغمبر خدا ہے کہ نہ بخشی چھ خدا ہے کلی قانون حتا روایت مز آمد اگر کسنز اخ پونس آمدن کھے گا اخ پونس امام صادق علیہ السلام فرمان پانچ ہتھ واجب نماز یم زن امس خدای ناسن قبول کرمد اکس پونس سینس تم پانچ ہتھ نماز ژٹن تم ین تمس قرض دارس دن اکس پونس پانچ پتہ یہ
Yaşı evadani bihiştiniz mi? Emiz karın bihişti mi? Çıl hımız karın cahramımızı ne var? Travınız bihişti. Şimdi şu çiçeti ne dair? Tabii ki rahmetelil alemi sakın takip karın. Parmağın ki karız ada karınız mı? Caldi karın. Katın özünü de ben vendim paga. Çiğ alhamdülillah yaz bihişti. Yi özün tavan ki mümkün ki rüveris karneyini patik karız ada. Hatta meçit yağın. Az bunu takriben uf kutsu veri. Şaksa yoyuz dükkanı bir mal ne var? Patav açana gardi hun taas yumruğun. Vaitimiz. Patirin saat Fatih Vaitin kuras pat bu yu dükkandar hemsiniz niye çizdiniz? Hem öyle saçı röpezi sor sas. Meyani dükkanı. Nazra kanıdınız. Mion babamız gaz kabrimiz gardi hun öyle cıkkın temsizdi. Suvali bari. Boş mu değil? Nakın çe pöysiyası istedi. Sağ olun. Dönü suko bab kardu kabrimiz. Demsi geyim. Dövüşü katın şubayzeyim. Yem saati yitti avladın. Na halak neren? Vakya ömeyet ay insan. Ha, yiv alemine. Yuma şıpayın. Şu mali dünyasınız garak kasa müşün fikir et arampada. Babi ki avlayın. Terbiyat yiyorsunuz. Yikari hepiniz mülis. İkram-ı ihtiram yikari hepiniz. Ayala sigma ayeti muhabbet. Töçü uçağım yikeniz kam kam vakatçı. Beş yuvan yuvan çizu nişkesi. Ha, panın pan bacağın. Tre, şu sari ukhada sakıtları. Yemzana kuvveri yalladık baliyak şikimen kuvveri yalladık nindi babet kerim izdi babuk saz. Yekad rahmetallil alemin sallallahu aleyhi ve aleyhi ve sellem farmu. Nau veri gayi tamam kuvveri. İçe baliyak içe mukallah. Hazreti Zahra sallamu aleyhi ve sellem nau veri şi pat av akad karnı. Ardah veri şi tayin dedi. Pans avlad cenab-ı Fatime Zahra sallamu. Ve dapa onu tök tök kerim. O nau veri şi khandar. Kam se kam ardah pet kuntsu veri şi tayin kus kuvveri nasunam. Vali mutasif han. Saniyen garan mı? Şu pastır var işte kuvari, truh var işte kuvari. Kyo ya? Ay mi şanaz mı diye öşşi ne? Şu kısma ne öşşi esin ne? Muhalli smaili şanaz zırayı kuvar bağlı yakasa. Yani çoğu bağlı yakasa. Hatta şirenin şür çağsan eniz buri babas bırak kaydan. Tamam mi haz basa bu içeğimiz kini basa. Yok ay çoğu niyum. Sıkı asısan mana niyum muhanyum. Ad çiz yoy. Emiz işini zırayı ne çoğu bağlı yakasa. Magar ahkam ilahiyen pırtkır. Tav amal yimti mükenes musibet cami hasşir. Yemin musibetin şekil teli necat olabilir. Yeni Resulü Huda sallallahu aleyhi ve sellem İmam-ı Sadık aleyhisselam size ahkamını bir amel veriyor. İmam-ı Sadık empati yi fermama. Fermani bale kuşu misli pop sumut. Eğer yi sumut öt kulis bet papyo. Sabah içi aktab kaza yutu at. Yi aktab içi zız şep yavan içi oyni paneyi ve isip yavan içi. Pada val ne zarur etme var. Fikri bende var. Kamam misal olsun ki İmam-ı Cafer-i Sadık aleyhisselam. Ya divani bale kuşu acay. Misli pop sumut. Haberdar olsun. Yi cavan şey pop sumut ki. Bukeniz yeni yi gunahı kebiremiz. Kiyazi bukeniz şu media evi cavan kuveri ya cavan lırkız. Yatan nabud karın. Dini ahkam ilahi nişi dur karın. Böyle mutasifana mühürüm ayçi var ya. Kotahi karan yeter mamlatan maz. Kuşiş kariu. Pannan bachar kariu. Akadu ne kao? Yeted başı o saliyah başı. Niyak başı. Namazız pansı vakşu paran. Tegir şunu karan, suğur şunu karan, garibi emiri mutfayı dar nazar. Garibi emiri çanı tohden atarım. Garib o sinya amir, sili uçu ahlak çizaj sot. Namaz çap babın, lukundis hak asma şu loot karan, manşiyat asma şu giriftar, kudayı sildi şu tavakul karan, yitim lırkın o şu. Bani kuveri akadas maziva. Khandar mı bari o yu sakın, yimzana gunahi kibir avu kine camiye asma şu gatsan. Tay uçu odre pete, kötya. Garı retik iman mız, cisim faroşi ısı yuvan kar. Bir, şahar asmız yuna. Dekü tüy, ha, biyabanani batan mız, şahar asmız, man şahar asmız garan mız. Adı vesir bana imet cisim faroşi. Abi zimada arşu mu oğlu mu? Ye mali mıcını tahkik kur, emiz kori hindi bapak. Hazreti Ayetullah Muthayni Rizvanullahi Teala Aleyh. Harmaman, yi kur çe, yi şe, yi şahabat çe boç. Kayı mard asmız asili yasana imaz. Yi boç, boç. İm saati çan pata yi boç kayım saati kayı zıkkı. İm saati boçalı yi şapat mana halal kya kodu? Haram. Kuşiş kiriyo. Ahli Beyt aleyhisselamın iman usulun pırt kiriyo. Amal ta ki bi surim farmoon. İm saati mehman asev yuvan. Mehman az gaysi povran. Burak kani gıza peyş karun. İnşallah agar kısmı da sus. Bi is yuva hasper. Agar zindagi öz tem saat karun. Fasal bahas hala.
ژیر گوٚو معٲفی چھُس منٛگان مےٚ گوٚو اورے آز پانسٕے ژیر مہمان آو بہٕ ہیٚمِس نیٖرتھٕے تَمہِ موٗجوٗبَن گٔے یِم 10 مِنَٹ یِم 10-15 مِنَٹ گٔے یَپٲرۍ ژیر خۄدایا قسم چھِ حضرت زہرا سُنٛد خۄدایا سانٮ۪ن گۄنہَن کَر تہٕ گُزران پَروَردِگارا یہِ جماعت رَشتَن آز ہربلا آز آفات ولیا تھاوتَکھ محفوٗظ آز شَرِ شیطان تھاوتہٕ محفوٗظ آز نفس سمارا دِتہٕ نجات پَروَردِگارا یِم در نظر بیمار گامہٕ شہر بیمار ہَسپَتالَن منٛز بیمار تِمَن سارنٕے کَر شفا یہِ کٲمِل عطا یِتھے پٲٹھۍ سانہِ روحٲنی جِسمٲنی دادٮ۪ن کَر پنٛنہِ لُطفُک دوا پَروَردِگارا حضرت آیت اللہ عظمہ خامنہ سیستانی و باقٕے مرجے دیٖن علماء دیٖن رَشتَک آز ہربلا روز بہٕ روز کَرتَکھ عزت عابِرو عطا پَروَردِگارا سون اِمام کَرتَن سانہِ عہدٕ ظہوٗر تٔمۍ سٕنٛدِ دیٖدارٕ سۭتۍ کَر سانہِ چشمہٕ پُر نوٗر بِسم اللہ الرحمٰن الرحیٖم قُل هُوَ اللہُ احد اللہُ الصَّمَد لَم یَلِد وَلَم یُولَد وَلَم یَکُن لَہُ